اسمان سر خبر کئی سکننو پسمان دانیو زمان دا درخواست دے چی دا ورد دی اخبر مسئلی نمشمی لچاس سر یو دکی گئے خام خواہ دا اخبر مسئلی مخی دکی لے چی تا تا پنی دور عمر کسی مسئلی را مخامکی اوڑی کم سوشل میڈیا اوڑی دا سنی قسمی فیصل پا انصاف ہوگی دا اللہ دا رضا دا پارا ہوگی دا اخبر زان دا بیترہ دا پارا ہوگی ظلم مکر اخبر کون سا پر بچی سرا پر سنگیر سرا پر زوان سرا پر میں تو خیندو سرا دا اون دا غل سری امانت ندے دا اون دا ایماندار سری امانت دے دا ایماندار لیڈر امانت دے دا ایماندار پاٹھے امانت دے تحریک انصاف پا پینزہ کالے کسے کری دی چاچ مسئلہ براتا نہیں کور سونا سیلاب رازی زکا چی زبردست پول راتا جو شروع دے دویما تحریک انصاف صحت انصاف کار ورکو صحت انصاف کار غریبانان و خلقو تا صحت انصاف کار ورکو آگا سڑی تا سر نمی دالا ریکا مرتضا مائک کی آواز رازی سر نمی دالا ریکا صحت انصاف کار ورکو بولو نمازی خبر در تحریک انصاف در حکومت ستا در یو کور ستا یو شارام تا یو عثمان تا کر بھائی کمال دارا چی سید انصاف کار ممتان نبی کتلے چی دا تحریک انصاف دے دا نواز نیک دے دا ایل پی دا دا جمعیت دے دا پیپل پارٹی دا زمان دا رونا دا ٹائگر دا تحریک انصاف دا تلی دی ہر ساری دا کول دے چی کور کے زنانوان ناری نو توکنی ورکرے دا تا پوزی نرے کرے چی ترونے یا کاکا یا رورا تا پکمہ پاٹے تین اٹھتے چالے ورکرے یارا روان دی کم ایراد را ویدا دی نم دے شرافیگارو خیچی آو توکنی ورکڑے دے چنہاری پاٹے ورطوی سبا پلانی زی تراشا او خفل سیت انصاف کار دی اوزا آئے دار انصاف تکا دندا دار انصاف تکا دندا دار تحریک ما کتلی دی ما زار ایتا تلیم انتیائی گران اسپتال دا صوبے لما کرول پتیار مانا سیت انصاف کار دی ستا کولا ایے اسپتال کی در دل تس مریضان سرم را گئی گئے میں آؤ دل کری اللہ گوا دے ماں وصر زوے اولاو داغر سرمن در رنگ نا داغر کپڑوں نا ماں تدا سائے ریدا چکی دیشی دا پٹول مرکی پا مرا گیڑا دوڑے نہیں پڑے ندر دا کپڑے کی دیشی دو کالا زلی او مانا غیر او اگر چی ماں تو کتو چی اگر عمران خان تھا تحریک انصاف تھا مورتا کمی دواغانی کولے ما تا پخفل زان مانی و پتاو سو مانی فخر چھو ادا سے خلق مشکلات نمائی تو خواکی بری کمری تلو خواکی زنی کتیل پایر اسپتال کی زنانو داغیم در اپریشن ورزرا خوان دولارو ار مردانو انتہائی غریب چی اگر سوچ نشو کولے کی بیچی ردا کہ اسپتال پکیر تلنا پیخو او اغیر خزی خامن چی تحریک انصاف دا کمی دواغانی کولی و ممتا مای شہرام بندہ دا کار دل دنیا و آخرت سم دیر دے دا سی دواغانی را تا کولی مای چی دا کبولیشی اللہ با ممتا دا دنیا آخرت وارا کرتے مای پا فخر و پخفل زان پخفل پاتے پخفل لیڈر او پخفل ووٹرانو سپورٹرانو چی را چاپا مدد مانیو پخفل اللہ سی شازدہ حضرت رسولو چی مون دونا خولے کار کرے بلخواہ تحریک انصاف ستا بچی تا پسکول کے دا قرآن تعلیمات آم کرو ستا بچے من پسکول کے دا قرآن مجید تلاوت تکی جی نا پینزم پوری زکی تشفگم نتا دو نسم پورے ہر بچے علیک و جنہ پسکول کے قرآن مجید سرر ترجمی زکی ما تا پدیر محفل کے لاس باغ سرے پر رکھئی چاچے قرآن مجید پر ترجمہ میں لے دلگ لاس او پدی کے ٹوٹ سرو پیزر سن قرآن مجید آئے پا مون دی مون و دانو ٹوٹ جی پا مون دوری پا رہ جنرے ستا دے بچی ندا سے میں فرمائے ہیں قرآن مجید تلاوت راگے ترجمہ رالا
دار الدين دعوتارو ندي كري اغي وي تاريك الصاب دي يهوديان ويجنطان دي زورت دارام مولانا فل رحمان سبتا چه مولانا سب ده قرآن تعليمات آیا دارا یهودیان و ایجنٹینا چرا قرآنی میں قرآنی کریم تلاوت و ترجمہ میں پسکول قیام کا تا سکول چھتا رہا اسلام پر امانی ہوتا گستے ہو دوستو یہ لگو کہ لگو کہ لگو کہ لگو کہ دیشن دیر گنام دی دیشن قرآن شوی دی خود کا پسکول امانی شوی اب جماعت امام دیر سرا 30,000 دا جماعت امامان اولا پا پختنخواہ کے دا تحریک انصاف حکومت تنخواہ کے حالی جماعت امام بچہ تلال زہ سے لے کے جماعت امام لٹول خلق 15,000 روپے ہوئے کے کم سڑے پا 15,000 روپے مانے وقتی رولیش کم سڑے پا 15,000 مانے دستان مام نوالا در ماس خطن موز پوری ڈیوٹی کولیش دائیو جماعت امام دے اور داغر جماعت امام دے چھ مولانا فلال امان لے کیمپین کم داغر خم تحریک انصاف کرے دے زکاہ چه دا زمان دا معاشره کولا که عظیم سڑه ده پا موز که اللہ عبادت تو ده زمان مخیو داری زمان مشران اللہ مالا زوانان اللہ بچول امامتی را که زمان ما شمانا دا قرآن مجید تلاوت و ترجمه خی زبرا دا قدر کن دا اللہ دا اللہ دا حقیقی پیش را علماء دی عبرزان دی دا اللہ مانی دیر گران دی و مولانا سیب پتا مانی ندی گران تیر اسلام پنوم ناغنده او اسلام آباد تری چل جور کری نور بدل درمانه کیگه انشاءاللہ بلخواه سوابه ترازم ستاس تحریک انصاف در دوانیم و نغم که کلی کن بچه در دوانیم و هر گروپو گجو خان میڈیکل کالیج می در تجور که بشا منصور که در یو عرب روپو می شا منصور تا سیوائی مشیندری رو راس پتال تا جستا بلا علاجی نے بہت پشا منظور کی گئی اور پسہون ڈاکٹران آغ مشیدری کی کمپا پی خبر کے بھائی حضور اسپتالوں نے کہا آغ نے ہمیں سواب خلق تا موجودہ دا جانا تحریک صاحب دا خلقو دا تحریک صاحب دا حکومت اخبر سواب خلق تا پار خدمت سواب کی دی اچکی و اسپتال 55 کروڑ اپو اسپتال جو شبہ کے رچے ہوتا کروڑ اپو اسپتال جو شو پیار حسین کی 30 کروڑ اپو اسپتال جو شرکتو قابل لی پر تو پہ کے 200 کروڑ اپو اسپتال جو ضرورے کی 14 کروڑ پور جوڑی گی یا کہے کہ وہ لس کروڑ پور اسپتال جوڑی گی پس آئے چیئے کہ وہ لس کروڑ پور اسپتال منظور شو تقریباً پا 15 کروڑ کے تقریباً 15 اربوں روپو صرف صحت کی اسپتالوں نے جوڑی در نحنی وہ اربوں روپو میں دلالا مردان سوابے روڈ ڈبل کو دادل امبارے کی در کو مردان سوابے روڈ نحنی وہ اربوں روپو منظور شوئے دنگے اس چیز میں در کالو خان پا اسپتال کی جمع سر وزارت دو ڈاکٹرانو نن پا کی اتن نستی او سیت انصاف کا ڈیس پا کی جوڑ زمان عزیزانو حالی اور روڈ پوخت زمان پالکا کی بگرز پا پی کے سیفتالی پا کی جمعی کے بطی سوا بغیر دار کری کی یو نیم روڈ نا کچھ روڈ پاتی نشو تچی رکور نا چی ہر طرف تا زمان پالکا کی زی روڈ بدر تا پوخی دار تحریک انصاف دا حکومت تا فر تقریباً ٹولی کچھے پا خیشو بغیر کوئی اوزو پاتی ٹرانسفارمرے ہمیں دو ناولا گولے چیسے حساب قسم لے کو ماسا رنی کو پا کرلو اسو کوئی نماؤ کرلے دون ٹرانسفارمرے میں کوئی بتاو گئے دنوی کری خلقو اور جان چاہ پیرے نراغلو دانو راشی لگا تکراؤں کی اور دون جلسوں کی شہرام سکڑی دی شاہتنا والے چاواز وار کوئی پستر گھڑن دے راجی رمہ خامک در تدا سونری لگی دی شہرام کڑی دی مخیدا سیورا چسائیں زمان تاسو مارے تا نپن والا آواز وار کا کوئی پشو والا پستر گھڑن دے خیلا سو گورا دا کھولا تچا کر دے نپن والا آواز وار کا ویدی سولو رلان دے تو کرونوں نے اتنا پینچن چھلے
چرا کله بده بری او یا کله کی کله زنانا نارینا واړو وی خوځیدل سو کوم راکیدل چا بلاس ما دی چا دپا دا شهرام د راستي دا وطن خپل دغه اور شرما ابلو د بیگامو دلته ما به څنګه خبر یو کړی وی پدی پول نه دا شهرام جوړ کړل د پاک کازوی باندې روان پر کازوی سال ته جرو غو چې نه روډ ما جوړ کړل نه پتی ما ختم ہو